انچو پادشاہ کہ شر ترا بنندے۔ پادشاہ ما بری پگلی سر مستر کنیں، مشوک دیما چہ شرتریں۔ واللہ، روچ مار 16 چکر راہ دا مشوک زیرگا۔ انی پادشاہ آئے ٹیم بنندے، شر ترا بنندے۔ بادشاہ دست راست چہ کنے پگل دیمے۔ جاک مجن، شر ترا بنندے، انگا انی کار چونڈے نگن گرگے ورگے۔ شر او بچکاں، ہچ مگوشانی شے چونڈے نگن گرگے ورگے، رنتر ہمے نگن شمار نبی۔ من چوکشے شر ما ہچ نگوشے۔ او من پہ شمئے شریا گوشگاں۔ بازار دگہ لاتا کہ من بیاراں شمئے جایا، بلے چار شما چونڈے نگن گرگ ورگے۔ شے نگن من نہ بوراں۔ پادشاہ پیداک۔ بچہ سعید تو مشوک زو؟ بادشاہ عزیز، تمار تمون نداتا کہ من مشوک زیری را دیا۔ بادشاہ عزیز، 30 روچ گوست تو مئے حقوق کا کدی دے؟ بچہ مسعود، بیا۔ اے یک مشوک ہے، اے یک تی پگار ہے۔ اے سئیں آیانی پگار بدے۔ اے بچہ پولا، پولا۔ بادشاہ، آ بورج پگار تا نداتگاں۔ اے باغ والا آیانی پگار شمئے دیم بورج دیاں۔ یا یک بیا وتی پولاں گرے۔ بلی ظاہر ہے، بازار مردم گندگ چہ پادشاہ اشانی حقوق داتا۔ او منی سپاہیگاں، ما قرار شرطے بنداں۔ پادشاہ تو شرطا ویل کن۔ ادا کلات چار، کلات آڑ کا، کلات پا، پاکا پروشتا چا۔ نہ دری ہے، نہ دری چگی ہے۔ انا بادشاہ، تو شرطا بگوش، ما عاشق شرطاں۔ برو بازار سجینا بگوش، یکی راہ دے بلی گوشی، سا ما شرطا انی شروع کناں۔ شر پادشاہ، تا کلات اڈ نہ کنے، چار تی شرط چہ شرطیں؟ منی شرط ہمیشیں، ہر کسی ء دروگے بست من راست کت نکو، کلات ء وتی بندریکاں، چمپلاں، لانکیگاں سجین ء دیانی۔ سپاہیگانی دیاں، ملکا چہ من رواں۔ بچہ برو سعید، بازار حال دے، برو۔ یہ تازی ہے۔ وے گنوک چونے لیبے؟ مزنے کماش ڈوک گوما لیبے۔ کئے، کئے، کئے؟ ترا چون مار لیب نہ لے؟ منا ایش نے بل ترا چون تو بلائیں کماش ڈوکا لیبے۔ مارگو بلائیں کماش تو چیا منی کچکان نام کنگے ڈوک؟ وتی ڈوک موکا ویل کہ بادشاہ شرط اڈ کتا۔ بادشاہ مشوکیا؟ بادشاہ نام مشوکی ما کماش من پگار داتا۔ ای پگار داتا، من پگار نہ داتا، تگل من دیما کچکے وارے نا۔ سوچ سعید گنوک بچا چکر ڈوک۔ ہاں سعید، تو بازار گو؟ بادشاہ بازار مردم نیست، گو تئی بادشاہی درست مردم شتگاں۔ بچہ زانا منا چونے؟ باندا زندانے اڈ کنے، سجے مردم کارے ہمدا زندان توک کنے۔ ہاں شر رے، بل تا چون نپر گوشت؟ آو بادشاہ، من سئے نپر دی بل گوئے گنوکیا۔ ایشانی ساعت اچھا ساعت 10 انگا کس نہیں آتکا۔ ہاں بادشاہ، یہ دروگ باندے پیداگیں۔ سلام علیکم مسعود جان۔ وہ کور سر پر بادشاہ سلام دے۔ سلام علیکم بادشاہ۔ تو ہے؟ بخش من نزانت ترا۔ شر دروگ بند پلیت، برو ادا نند۔ بادشاہ تی شرط چی ہیں؟ ہنگا تو یک کی اولی دگہ سہ چار نفر کے رندا۔ سلام علیکم۔ یا خدا، شی بند است گنوک ہمیشیں۔ سلام علیکم۔ بچے مسعود بگری، بگری، ان ڈوکا جمع سرا۔ بادشاہ متور تے کچکے مہار نور ترا۔ شر بنند بادشاہ تورسگی۔ شر نندا کچکے کجا وائر کنا۔ کچکا ہمدا بنا کن۔ دامر شے کچکا ہمدا آپ ما بے ورے نا۔ مردمان گوش دارے منی شرط اشیں۔ مردمان گوش دارے منی شرط اشیں۔ ہرچی دروگے بست من راست کت نکو، وتی بادشاہی دیاں۔ بادشاہ ولو سرا ہرے ذاتا۔ اے راست اے، انیگے دور ہر رو ولو ان سر زایا، من ہرے بیتش تا ولو سرا ذاتا۔ بچہ نی تو وتی دروگا بگوش۔ بادشاہ، دوشی میں روگ تا جائے چا آسمان دیما گلر کے ولوس کگی۔ ظالم تو سین دروگ۔ اے راست اے، دوشی ما کلات سرا نشتگ تا چر شکاری گا گلر کے گونے گلر کو ولوس کگی روگے۔ تا بادشاہ یہ تو اسے کروس ہے کتا، کروس ہے کتا، تو اسے نکیں کا ہے کتا، نکیں کا ہے کتا۔ ما دروگ باست راست کتا۔ پدل دوشی ما کلات سرا تا شکاری گا گلر کے گونا ولوس کگا۔ شر بادشاہ نی منی دروگا راست کت مار دیے۔ شر بند وتی دروگا تاو۔ من کمیس پور تلا من دات تئی پتا۔ چشیں دروگ مبند گنوکو۔ ہاں بادشاہ نی ترا ادایا گے۔ ادایا گے۔ اے گنوکو دروگا بند گشی چہ تلا کو دے من پتا بدا۔ نی ہمشی والا دروگ اڈ کو نی وتی بادشاہی بدے۔ بل، بل، منا واپس، رو واپس۔ کاش درست چیز چمپا۔ روسیا۔ بادشاہ جان، بھائی، مندری کتی دست دیا۔ نا، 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 بیا دے مندری کا ما۔ تئی بادشاہ کوٹے، ما کریم بیا جگر۔ بیا من دستا دے، ششر دستا دے۔ ہاں، دستے دے۔ بل پیسہ دے نا۔ ہاں۔ پیسہ جانا، اے نہ پتری، اے لانک ہے۔ لانکو بادشاہ زنڈ ہوا۔ فاصلی ہاں۔ اے تو منا درست نہ برو بزیر، سپاہیگان بدے بل من واسطہ کچکو واسطہ ورگ زیراں، آپ زیراں۔ بادشاہ تی کچک کجا ہے؟ ادھر ڈوک ہوا۔ مار کو ڈوکا، تا اکراج ہے، بیا کاڑک تو۔ تا گنوک کی ہوا۔ سلام میں گلیں چاروکاں۔ مئے پلیں دوستاں، اے مئے چینل ءَ سبسکرائب بکنے، ما گوں مارا ہور بہ بیتاں، مارا ہر جاگہ دلبڈی بدیتاں کہ ما گیشتر شما واسطہ فلم پر کنیں، گیشتر چی بکنیں، مارا ہمیشہ دلبڈی بدیتاں، مارا امید ہے کہ شما گیشتر مارا دلبڈی بدیتاں۔ سلام گلیں چاروکاں، حتماً مئے فلم ءَ چہ اول ءَ داں آخری چارے، لائک کنے، کامنٹ حتماً را دے۔ دگہ بازیں گپ ما پیاو۔ آو، رتگیں ہمیں گپ ما پنت چی کنے دگہ، مئے کانال سبسکرائب کنے۔ مئے کانال سبسکرائب بکنے۔ اللہ لازم سبسکرائب بکنے۔ سبسکرائب کنے سارے درستے پولان دیں۔ اے، کانال دای منی تار۔